السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا انی بما تعملون علیم وان هذه امتکم امة واحدة وانا ربکم فاتقون۔ فتقطعوا امرهم بینهم زبرا کل حزب بما لدیهم فرحین۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی بلوچ راج، جی مئے سولیں بچ و مئے شاہوکاریں مات و گہار و مئے چک و اولاداں۔ یا ایھا الرسل، اللہ رب العزت ءَ نبیانی کلیں جماعت ءَ یک خطابے فرمانے، ارشاد فرمائے، او پیغمبراں، چیزے کار کنگی شمارا، آ ایشیں اول، کلوا من الطیبات، بے وردن و بے رزق روزی و نہ بیت، بلے پدیمیں چیز مہ ورت۔ وردن ءِ تہا خیال بدارت کہ پاک و پاکیزہ و پلگار و بے عیبیں چیز، حلال و تازہ و ہر لحاظا بہترین چیز، سڑتگین و گہتگین و حرامین و نہ۔ پاک و پلگاریں رزق و روزی پہ انبیاء علیہم السلام ءَ حکم ایں، گڑا پہ امت ءَ چی ایں؟ زانگ لوٹ۔ و دومی، واعملوا صالحا، شائستین و نیکیں کار بکنیں، ہنچیں کار کہ شمئے اے کار اللہ راضی۔ انی بما تعملون، انی بما تعملون علیم، من شمئے تمام عملانی بابت سر پورہ زانگا ہوں کہ شما چی کنیں۔ پیغمبران گوشی، گڑا من تو کئیں؟ نبیاں کہ آدینک انت، قالب انت و نمونہ انت پہ بنی نوع انسان۔ ہمایان حکم انت اول کلوا من الطیبات، پاک و صاف و پلگاریں رزق و روزی، و پدا واعملوا صالحا، کرد و کردار شمئے نیک و صالحیں بہ۔ انی بما تعملون علیم، من شمئے تمامیں کاراں شری زاناں۔ و ان هذه امتکم، و شما نبیانی گروہ و گل و جماعت، امة واحدة، شمئے ٹولی و گل و جماعت یک جماعتی۔ یعنی کہ ہر یک پیغمبرے چہ دومی راہ دورائیں۔ شمئے تمامینانی راہ و راہبند و بن و بنیاد یکے۔ و انا ربکم، و من شمئے پہازوک، شمئے واہند، شمئے پروردگار، فاتقون، چہ من و منی حکمانی پروشگا بترسے۔ و ان هذه امتکم امة واحدة، شما نبیانی جماعت یک جماعت۔ لیکن فتقطعوا امرهم بینهم زبرا۔ نبیانی امتانی وقتی کہ باری آت، نبیان وتی ہبر زرت، اللہ ءِ حکم ءَ آئی سرا وتی وقتش گوازینت، بلے امتان چی کو؟ خبرش وتی جت و پروشت و آ راہ و راہبندش کپ و چنڈ۔ وت ما وتا اختلاف ءِ سبب و سامان و جیڑہ و ہر یکے وتی گلے و گروہے جوڑش کرت و کل حزب بما لدیهم فرحون۔ پدا نتیجہ بوت کہ ہر یک ٹولی و گلے ہما راہ و رہبندے کہ پہ وتا جوڑ کرتت، گوشی بس شرتر و بے دروریں قانون ہمیش انت کہ ما جوڑ کرتگ۔ و انچو کہ فرعون وتی قوما را گو کہ اے موسیٰ علیہ السلام و اے کہ آتگا، اے پرے خاطر آتگا کہ شمئے بے دروریں راجی دود و تہذیباں تباہ بکن۔ یذهب بطریقتکم المثلی، یعنی بے دروریں راہ و رہبند، انچیں کہ مثال و نمونہ واسطہ ذکر و بیان کنگ۔ یعنی ہما راہ و رہبند کہ انسان آنا طبقہ سرا تقسیم کا، یذبح ابناءهم ویستحیی نساءهم۔ اے پیمیں دود و تہذیب مانا بو بے درور و بے مٹیں دود و تہذیب۔ کل حزب بما لدیہم فرحون۔ انسان کہ جیڑہ یعنی تہا کپتن، گڑا ہر کسا را کہ چہ راہ و راہبندی گون، گوشی بہتر و بے دروریں راہ و راہبند ہمیشہ۔ دیمتر گندیں انشاءاللہ گیشتر۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔